اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. سينيٽ ستاويهين آئيني ترميم ۾ وڌيڪ ترميمن جي منظوري ڏئي ڇڏي، اپوزيشن پاران ڊيسڪون وڄائي احتجاج، چيئرمين جي ڊوائيس جو گهيراء، ڌرڻو، بل نامنظور جا نعرا، پي ٽي آء طرفان ووٽنگ عمل جو بائيڪاٽ، جي يو آء بل جي خلاف ووٽ ڏنو، سينيٽر سيف الله ابڙو ۽ احمد خان ستاويهين آئيني ترميم جي حق ۾ ووٽ ڏنو. وزيراعظم جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اجلاس اڄ ٿيندو، اجلاس ۾ آئيني عدالت جي قيام جي حوالي سان معاملن تي جائزو ورتو ويندو، ڪابينا آئيني ترميم جي روشني ۾ قانون ۾ تبديلين جي منظوري ڏيندي. سري لنڪن ٽيم پاران پاڪستان جو دورو جاري رکڻ جو فيصلو، مهمان ٽيم جا سمورا رانديگر پاڪستان ۾ ئي رهندا. سري لنڪن بورڊ پاران ٽيم کي دورو مڪمل ڪرڻ جي هدايت، اسلام آباد حملي بعد ڪجهه رانديگرن وطن واپسي درخواست ڏني هئي، ڏيڍ ڪلاڪ جي ملاقات ۾ P C B chairman team جا خدشا ختم ڪيا، پي سي بي چيئرمين ۽ گهرو وزير محسن نقوي چيو آهي ته ذاتي طور تي سمورن رانديگر جي سيڪيورٽي جي نگراني ڪندس، زمبابوي جي ٽيم اڄ پاڪستان پهچندي، ٽي ملڪي سيريز 18 نومبر کان شروع ٿيندي. راولپنڊي جي دهشتگردي ٽوڙ عدالت عليما خان کي گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، باني پي ٽي آء جي ڀيڻ ۽ ٻين خلاف 26 نومبر احتجاج ڪيس جي ٻڌڻي، عليما خان ۽ سندس وڪيل پيش نه ٿيا، عدالت طرفان ڪاوڙ جو اظهار، دهشتگردي ٽوڙ عدالت عليما خان جا نائون ڀيرو ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري ڪري ڇڏيا، گرفتار ڪري 17 نومبر تي عدالت ۾ پيش ڪرڻ جو حڪم. I M F جي ايگزيڪيوٽو بورڊ جو اجلاس 8 ڊسمبر تي طلب، پاڪستان لاء هڪ ڪروڙ 20 لک ڊالر قسط جي منظوري جو امڪان، ذريعن موجب معاهدي تحت قسط جي رقم 9 ڊسمبر تائين پاڪستان جي اڪائونٽ ۾ منتقل ٿيڻ جو امڪان آهي. چڪ ويجهو شھر ٻڍاڻي خوني تڪرار تان گهر مٿان حملو، پيء ۽ ٻن پٽن سميت پنج ڄڻا قتل، ٻڍاڻي ڌر جي هٿياربندن ڳوٺ امتياز شھر ۾ گهر مٿان حملو ڪري هٿيارن جا منهن کولي ڇڏيا. راڪيٽ لانچرن سان حملي ۾ عبدالخالق شر، سندس ٻه پٽ خالد راجا شر، ڀاء عبدالستار شر ۽ ٺري ميرواهه واسي مهمان عبدالجبار شر مارجي ويا. جوابدارن جي گرفتاري لاء ضلعي جي مختلف ٿاڻن جي پوليس جو آپريشن، ڳوٺ بيانچي ۾ ٻڍاڻين جي گهرن مٿان ڊرون ذريعي مارٽر گولا فائر ڪيا ويا، فائرنگ ۾ عورت لالي خاتون ٻڍاڻي ۽ نوجوان جواد ٻڍاڻي مارجي ويا. ٻن عورتن سميت ڪيترائي ماڻهو زخمي. چڪ ويجهو ڪرسي جتوئي برادري جي ڌرين ۾ هلندڙ تڪرار تان نينگر قتل، ڳوٺ مزار خان ڪرسي جتوئي ۾ ڪريمڻ ڪرسي ۽ غلام نبي ڪرسي جي ڌرين ۾ جاري تڪرار تيز. تاڙ ۾ بيٺل هٿياربندن نينگر ظهور ڪرسي جتوئي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڌرين ۾ زمين جي مالڪي تان هلندڙ تڪرار ۾ چار ڄڻا قتل ٿي چڪا. شهدادپور جي استاد جي خون سان انصاف لاء هالا قومي شاهراهه تي لڳل ڌرڻو 20 ڪلاڪن بعد ختم. اڳوڻو سينيٽر امام الدين شوقين ۽ پي پي اڳواڻ عبدالرحمان ٿهيم ڌرڻي ۾ پهتا. واقعي ۾ ملوث ايس ايڇ او ۽ اهلڪارن جي جلد گرفتاري جي خاطري تي احتجاج ختم ڪيو ويو. پوليس هٿان استاد ڄام عزيز جکرو جي قتل خلاف ٽن ڏينهن تائين مسلسل احتجاج ڪيو ويو. ملوث اهلڪار گرفتار نه ٿيڻ تي وارثن گذريل ڏينهن قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو هنيو. ڌرڻي ۾ عورتن سميت استادن ۽ سياسي سماجي ڪارڪنن جي به وڏي انگ ۾ شرڪت.